أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما جاء آل لوط المرسلون. लूती नील छोटा नून को पढ़ना है। नून लामजेर नील। लूतिनिल मुरसलून। फलम्मा जाء आल लूतिनिल मुरसलून। فلما جاء آل لوط المرسلون قال إنكم قوم منكرون. قال إنكم قوم منكرون. قالوا بل جئناك بما كانوا فيه يمترون. قالوا بل جئناك بما كانوا فيه يمترون. قالوا بل جئناك بما كانوا فيه يمترون. وأتيناك بالحق وإنا لصادقون. وأتيناك بالحق وإنا لصادقون. فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون. فأسر بأهلك بقطع من الليل فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون. وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين. وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين. وجاء أهل المدينة يستبشرون. وجاء أهل المدينة يستبشرون. قال إنا आगे देखना है। هؤلاء ضيفي فلا تفضحون. قال إن هؤلاء ضيفي فلا تفضحون.
قال إن هؤلاء ضيفي فلا تفضحون واتقوا الله ولا تخزون واتقوا الله ولا تخزون قالوا أولم ننهك عن العالمين قالوا أولم ننهك عن العالمين قال هؤلاء بناتي إن كنتم فاعلين قال هؤلاء بناتي إن كنتم فاعلين لعمرك إنهم لفي سكرتهم يعمهون لعمرك إنهم لفي سكرتهم يعمهون فأخذتهم الصيحة मीम को साथ मिलाना है ये हा है बीच में فأخذتهم الصيحة مشرقين فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل إن في ذلك لآيات للمتوسمين إن في ذلك لآيات للمتوسمين وإنها لبسبيل مقيم لبسبيل مقيم وإنها لبسبيل مقيم إن في ذلك لآية للمؤمنين إن في ذلك لآية للمؤمنين وإن كان أصحاب الأيكة لظالمين وإن كان أصحاب الأيكة لظالمين فانतक़मना मिनहुम यहाँ पे मीम है वक्फ़े लाजिम की अलामत है ज़रूर से ठहरना फंतक़मना मिनहुम व इन्नहुमा लबि इमामिम मुबीन व इन्नहुमा लबि इमामिम मुबीन फंतक़मना मिनहुम वइन्नहुमा लबिइमामिम मुबीन सदक़ल्लाहुल अज़ीम। नाज़रीन, आज की इस वीडियो में रुबामा 14 पारा में सूरतुल हिज्र में आयत नंबर 79 तक पढ़े और 5 रुकू मुकम्मल हुआ। इंशाअल्लाह आने वाले वीडियो में आयत नंबर 80 से पढ़ेंगे। नाज़रीन, वीडियो को लाइक कीजिए, अपने दोस्त अहबाब में सवाब जारिया की नीयत से शेयर कीजिए। अगर आप हमारे चैनल में नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब करें। दुआ में याद रखें। खुदा हाफिज़। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।